بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل إن ربك هو الخلاق العليم. ولقد آتيناك 7 من المثاني والقرآن العظيم لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين وقل إني أنا النذير المبين كما أنزلنا على المقتسمين الذين جعلوا القرآن عضين فوربك لنسألنهم أجمعين عما كانوا يعملون فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون. ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين. قال الله تبارك وتعالى وما خلقنا السماوات والأرض 7 سمايات 7 مدرات الفترنم إلى الله سبحانه وتعالى وما بينهما بمكاكلاتهم يالن فطور الفترنم إلا بالحق لكم نجر فحق انجي إنيا نتاوق إنيا بيتشان نملك دالة على وحدانيتنا وربوبيتنا وألوهيتنا أرجن انجا الفترنم كفاروች እንደሚሉት وإن الساعة ساعة قيامة لآتية مجنات إلى الله سبحانه وتعالى قروت اللاتم تمتعلي الزالي انجدي አንተና ጠላቶችህ መካከል አላህ ይፈርዳል አትተክዝ ነው። فاصفح الصفح الجميل ውብ የሆነን አፉ ማለት አፉ ባል الصفح الجميل الذي لا عتاب ولا عقاب معه أعرض عنهم إعراضا حسنا وعفو عنهم عفوا حسنا أيضا. إن الزاهنة آيات السماء تنسخوال بآيات القتال ملهم من دالو بزي إشارات درقال. المهم لكل مقام مقال نو صفح بما يسفلك ساعات عفو بما يسفلك ساعات عفو يبالا. سلازه الصفح الجميل يقرب على تشاو إن ربك جيتا يانت تنكباكابي هو الخلاق العليم فطران باتك على يفترو السبتشانا كل النجر ميوقو السنو بمالت الله سبحانه وتعالى استواوك أنا النفس فزي فتراتشو السنو أحوالاتشو السياوكا أنت نذيرنا رسولنا بشير تلاكبتنا عدرس كذابها لا يلو إنيانون. ولقد آتيناك والله برقد ستنهال آتى الممدود بمعنى أعطان وبلنا الوزنا ومعنى كافو مفعوله الأول 7 ستنهال على اختلاف التفسير 7 آيات أو 7 صور. دي 7 الطوال ناتشو ميلوالو 7 بذا تفسير 7 مقرافوች المئون كوناتشو متو يهونو كالبقرة اختلاف في التعيين بمدى الزهر جحب لو مفسر كالبقرة جمرو اسكات توبة فهنا انفالن انا توبان من ارغن عند ارغن 7 صور بعلنو تفسير وي 7 7 آيات
والله ستنها إلى الله سبحانه وتعالى والفاتحة 7 آيات سلونج الصان ستنها من المثاني كم يدغاغمو يهونو እነዛ 7 ሱዋሮችም አልናቸው አንቀጾችም አልናቸው ምንም ይሆኑ من التثنية كون تدغاغامي يهون من بيانيانا تبعيديا ما لو يطفو وكلا المعنيين صحيح نو كاشبه فاتحه بلن 7 آيات بنا القرآن كله ምንድነው ብሏል الله سبحانه وتعالى كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء إلى تفسير ايام كتبالي واضحنا قدس فاتحة كهوني مثاني مبالها لأنها تثنى في كل الصلوات أو لأن جملها مثل قسمونهم يقرانوا حديث كوي اللي مثلا عندي كلمات دابل ناس الحمد لله لنا رب العالمين لا الرحمن الرحيم سنة يالو قرآن لا لما الدقاقما ነው የሚለውን ሶላት ላይ ስለምትደጋገም ነው ያለውን እንኳን አርጀህ ቢያረግ 7 الطوال كفسرنا 7 مثاني مهنا لأنه يكرر فيها القصص والأخبار قصصوች أخباروች أحكاموች ምን ትደረጋለች ትደጋገም ሁለት እየተደረገ እንግዲህ أو لأن القرآن يذكر زوجين من كل شيء تذكره والأرض والسماء الشمس والقمر الإنس والجن الأرض والسماء نزال المهم قد كلهم ياو فرد من أفراد معنى الآية لهن والقرآن العظيم يتلاقونهم قرآن 6 نهال نهال بالذهن عما قناص فنهال የዱንያ ኒዓማ ወደ ሰጠናቸው ሰዎች የነሱ ኒዓማ እንዳትመኝ አይነህን እንዳትልክ ሊላቸው ነው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም طيب እንግዲህ ሁለት ቀውል አምጥተናል 7 من المثاني الشيخ السعدي عليه رحمة الله 7 طوال የሚለውን ያረጃሉ سبب الترجيحቸውን አልዘከሩ التسهيل لعلوم التنزيل عندنا ጊዜ እንጠቅሰዋለን ተፍሲሩ ጠንቀቅ ብለን ምን ቀራው ችግር የለውም ብለናል مع اختصاره بيان ስላለው እሱ ሁለቱን ይዘክርና ፋቲሃናት የሚለውን አስቀድሞ ያኛውንም 7 ጠዋልንም ይዘክርና والأول أرجح إلى لورود الحديث به قرتنا لك بخاري على حديث يا شباب هي أبو سعيد بن المعلى سو حديثنا يذكر المفسر صلاة يسجركم مسجد نبياتنا صلى الله عليه وسلم قبلنا طرون يلال في المسجد النبوي يسجركم سلا نبر زم مالكم سجد سጨርስ አቤት ብዬ ሄርኩ نعم ለምን የጠራኸው ዝም ማልክ ألم يقل الله كذا بلو እንግዲህ المهم في النهاية ألا أعلمك أعظم سورة في القرآن قلت بلى يا رسول الله صلى الله عليه وسلم አልኳቸው በዛ በሆነ ነገር ራሱና ሊወጡ ሲሉ እንደዚህ ብለውኝ እኮ ነበር ብዬ فأذكرته አስታወስኳቸው ይላል እና الحمدلله رب العالمين ናት ብለው أعظم سورة في القرآن هي 7 المثاني الذي أعطيته هي من تفسيرنا يا نبياتنا صلى الله عليه وسلم تفسير ስለሆነ ያ ስለፈሰረ አርጀሁስ ነው ይላሉ የኛው ሰውዬ የሚያረጅሁት ይኖራል ወተፍሲር ቢአይዲና እናያል لا تمدن አትሳብ عينيك ሁለት አይኖችህን አትሳብ እንግዲህ ኢዕጃብ ማየት አትይ ነው لا تتمنين ብለው ይፈስራሉ ኢማሙ ሸይኹል ሙፈሲሪ ይሄንን ኒዕማ ማይጠገብ ማይቋረጥ ኒዕማ ሰጠን ወደሚቋረጥና ወደ መታል ሐያት الدنيا አይኖችህን አትላክ ኢላ ማ መተዕና به ወደዛ እኛ ወደ አጣቀምንበት ነገር አዝዋጀን منهم አስናፈን منهم ከኩፋሮች የተወሰኑ ቡድኖች አይነቶችን ወደ አጣቀምንበት ቁሳዊ
ቁሳካላዊ ነገር አይኖችህን አትላክ ይላቸዋል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ولا تحزن عليهم በእነሱ ላይም አትተክዝ ታላመኑ ብለህ على كفرهم አትተክዝ ሊተከዝላቸው አይገባቸውምና واخفض جناحك للمؤمنين ልቁስ እነሱን ታውና ላመኑ ላንተ ተከታዮች ክንፍህን ዝቅ አድርግላቸው ተዋضع አድርግላቸው ለይነ الجانب ሁን እንደሆነም አላህ Subhanahu Wa Ta'ala እኮ ነግሮናል فبما رحمة من الله لنت له ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين كما أسلفنا في آل عمران سلز النزاع أو قوت أفتوال ينس نعمة يهو دنيوينه زهم في بداية السورة عند أسلفنا ذرهم يأكلوا ويتمتعوا ويلهيهم الأمل فسوف يعلمون غب أعمالي أنت يتسته نعمة ما يدكى نعمة سلهنا ያንን የሰጠነህ ኒዕማ ያመሰግንክ በዛ በኒዕማ ላይ ቀጥል እንጂ ወደነሱ አይንህን እንዳትልክ ወደነሱ ጸጋ ጠፊ ወደሆነ ጸጋ አይኖችህን አትላክ ይህን አያኮ ነው استدلال የሚያደርጉት ሸባብ ሱፊያን ኢብኑ ዑየይና الأئمة المشهورين من لم يتغنى بالقرآن ማለት من لم يستغني به ማለት ነው በቁርአን ያልተብቃቃ عن غيره ማለት ነው ሲጠየቁ قرأ هذه الآية ይህንን ኮኖ ቅራአ ቀርተው استدلال ያደርጉት አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ሰጠንህ ብሎ ሲያበቃ من مد العين إلى المتاع الحياة الدنيا كلكلوا النبياتنا صلى الله عليه وسلم ስለዚህ ቁርአን የቀራሱ ያ ሸባብ عليه أن يستغني بالقرآن በቁርአን መብቃቃት አለበት ዱንያ ላይ እንዴት ምን ሳይበላ ሳይጠጣ እንኳን ለሚያዶሩሪያቱ ለማኒ አሚንሁ እንደነዚህ እንደነ ኩፋሮች ካልሆን አይልም ቁርአን የቀራሰው በእኛም ይላሉ በአገር ቤት ያጀባባ አንዳንድ ጊዜ ግጥም ገጠም ያረጉ የሚሉት ነገር አለ የወረደላቸው ሱረቱ ወዱሃ የገጠሙ እኮ ነው ቁርአን የቀራሰው አይባልም ጀሃ ይላል ቁርአንን አላህ የሰጠው ያ ሸባብ ትልቅ ኒዕማ አላህ ሰጠው اذا استغنيت به اغناك الله الله ያብቃቃሃል በሱ ከላም ከተብቃቃ ቁርአን ያልበቃው ቁርአን ያላዳነው አላህ ያድነው አላህ አያብቃቃውም ያሉበት አጋጣሚ እኮ አለ ኢብኑ القيم رحمه الله ቁርአን غنان كنز لا يفنى ስለዚህ ይሄን ሰተናል ወደነሱ ጸጋ ወደነሱ እኛ ወደ ሰጠናቸው አይኖችህን አትላክ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ያንተን ተከታዮች ሱሐቦችህን ለይን ሆንላቸው ለነሱ በማለት ያዛቸዋል ወቁል እንዲህ በል እኔ አነ ነዚሩል ሙቢኑ ግልጽ የሆንኩ አስፈራሪ ነኝ ብለህ ተናገር ሪሳላህን አድርስ አውል ሙቢኑ ከዛው ከሙተዓዲው ሁሉ ነገር አብራርቼ አላህ ባዘዘኝ መሰረት ቁልጭ አድርጌ ማብራራ አስፈራሪ ነኝ ለእናንተ የአላህን አዛብ ካላመናችሁ ካልተከተላችሁ ብለህ አረዳዎችህን አስፈራራ كما أنزلنا እንዳወረድነው ሁሉ አዛባችንን ነው على المقتسمين በሚከፋፈሉ ላይ من القسم ከሆነ እንግዲህ على المقتسمين ማለት በሚከፋፈሉ من القسم ከሆነ በማዮች ላይ مقتسم اسم الفاعل ነው مقتسمين جمع المذكر السالم ማላ በሚምሉ ላይ ሚምሉት እንግዲህ ሩሱሎች ይዘውት የመጡት ምንድነው ብለው ባጢል ነው ሐቅ አይደለም ብለው በሚምሉ ከሁለቱም ፈስረዋል في تعيينهم أقوال من هم المقتسمون مكفافلهم بالوت تفسير የሚምሉም ባሉት ተፍሲር نعم تعييناቸው ላይ ምን ያደርጋል ይለያያል ግን
قد بزوزل لأنه إذا احتملت الآية عدة معاني ولا تعارض بين المعاني من تدرج عليه لنا تحمل على جميع المعاني فقول منه كن فسروا لنا منه لذا عندنا المقتسمين مالت يتكفافلوا مالتنا من تكفافلوا قرآنن እንግዲህ ከፋፈሉት ግማሹ ሲህር ነው ይላል ግማሹ ኪሃና ነው ይላል ግማሹ አሳጢሩል አወሊን ይላል አያውም ይሄንን ይፈስራል لا المقتسمين የሚከፋፈሉ ማለት طرق መከተ መውሲም ሲሆን መንገዶችን ይተዳደላሉ ይከፋፈላሉ እንግዲህ አረቦች ከየጀሃቱ ለሐጅ ስለሚመጡ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተገናኝተው አግኝተው እንዳይሰሙ ሐቅን ለመከልከል መንገዶችን ምን ያደርጋሉ ይከፋፈላሉ አንተ ያንሻሪ አንተ ሆነ እንግዲህ እንደዛ አይነት ሰው አለ የመልኩ ማማር የምላሱ ፈሳሐ ምን እንዳያረጋችሁ እንዳያታልላችሁ እንዳያሞኛችሁ ያሉ ሊሰድ عن سبيل الله طرق مكة የተከፋፈሉ ቁረይሾች والمقتسمين የተከፋፈሉ አህሉ الكتابين ናቸው ተውራትና እንጂል ባለቤቶች እዛው ኪታባቸውም ላይ መርጠው መረጥ አድርገው ከፋፍለው ይወስዳሉ ምስማማቸውን ማይስማማ ይተዋሉ ከቁርአንም كذلك فتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض وكذلك የሚምሉ ከተባለም እነማን ናቸው የማሉት ኡመት ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁረይሽ ሙሐመድ ይዞት የመጣው ቁርአን ሐቅ አይደለም ብለው ምለዋል لا في قصة صالح نوم الله يا شباب يمጣል ወደፊት وكان في المدينة 9 رهط يفسدون في الأرض ولا يصلحون فذهبوا على يوم إله فقالوا تقاسموا بالله لنبيتنه وأهله ثم لنقولن لوليه ما شهدنا مهلك أهله وإنا لصادقون ومكروا مكرا ومكرنا مكرا وهم لا يشعرون فانظر كيف كان عاقبة مكرهم أنا دمرناهم وقومهم أجمعين فتلك بيوتهم خاوية بما ظلموا إن في ذلك لآية لقوم يعلمون نجينا الذين آمنوا وكانوا يتقون مالت يتمامالوا أهنا الله بقصصوا ملكو قد الليلت يهنن صالح هيدن ليلت قلن كذبوا هلا من ناوقو نجر يلن بلن كما يأتي في القصة قد هاوقو مجمريا سفر لنوطانو المنقد እንዳይ ተረተሩ እዛ መለስ ብለን እሱን እንግዲህ እንገለውና በተሰቡንም ወአውሊያኡ الامر ካለ እሱ እንደምን እንጠብቅ እንፈልጋለን የሚል ቂሳስ ምናምን ثم لنقولن لوليه ما شهدنا مهلك اهلي مهلك هو مهلك اهلي حلاكنا ما ያለን እርስ ተገደለ ምትሉት በዚህ ቀን ነው እኛ በዛ ቀን የታል ما شهدنا እኮ ነው ማሐበርን لكن الله سبحانه وتعالى تعالى من يعمل ان الناس ናቸው የሚሉም በሚል ተፍሲራል ሼክ ኢብኑ ጀሪር ረሂመሁላህ አሁን ያልኳቸውን አባባሎች ሁሉ ዘክረው ወደ ኒሃያ ኹላሳ ሲሄዱ ሁሉም ይገባል እዚህ ሁሉም ምን ይሆናል ነው የሚሉት ይገባ አያዋ ሁሉንም ትዳስሳለች እና በነዛ በሙቅተሲሞች ላይ ያወርነውን አይነት አዛብ እንዳይወርድባችሁ እኔ ነዚር ነኝ አነ ነዚሩ ባለው ነው የሚያዘው ከማሚለው ጭካፊቱ እንግዲህ ጃራናት ማ መስደሪያናት እዛ ላይ እንደወረደ በእነሱ ላይ ያወረነውን አዛብ አይነት አላህ ያወረደባቸውን አዛብ አይነት ማስፈራራነኝ ብለ ሪሳላህን አድርስ الذين النزاسوች المقتسمين لا لو እንግዲህ صفات ወይ በደል ወይ አጥፈል በያ جعلوا القرآن عضين ቁርአንን ያደረጉ እንግዲህ ለቁረይሽ ነው ካልን ለኩፋሪያ ቁርአን ያው ይሄ ቁርአን ፉርቃን ማለት ነው አለዛ አህለ الكتابين ቀድም ተቀሰናል ለነሱም ያካትታል ከተባለ ቁርአን በማለት የተፈለገው ጅንሱል ኪታብ ነው እነዛን ተውራትን እንጂልንም ስለፈራረቁ ዒዲን ጀማዓ ያደረጉ ቁርአንን
اللغة كتاب لا يكواش أسلفنا يا شباب عدين يا مطاط الزا ملحق بالجمع المذكر السالم لام الكلمة تطلو من يلتبالي يالا يلتعود من يالا يالا عضين يا مطال እንግዲህ عضين لام الكلمة واو ነው ወይስ ሀ ነው ይለያያሉ على كل الأحوال بمتفرقة ማለት ነው የተበታተነ ያደረጉ መበታተኑ እንግዲህ ቅድም እንዳልነው ተወሰኑት ካህና ነው ሲሉ ሌሎቹ ደግሞ ምንድነው ይላሉ ሲህር ነው ይላሉ ሌሎቹ ደግሞ አሳጢሩል አወሊን ነው ይላሉ ሌሎቹ መሐመድ ራሱ ነው ያለው አልተወረደበትም ይሄንን የሚያደርጉ በእነሱ ላይ ያወረድነውን ቅጣት አይነት ማስፈራራ ነኝ ብለህ ለቀውሞች ተናገር فوربك بقيتها ملالله الى الله سبحانه وتعالى لنسألنهم اجمعين سبسب ያሉ ሲሆኑ ሁላቸውንም እንጠይቃቸዋለን عما كانوا يعملون ዱንያ ላይ ከሚሰሩት ከነበረው ስራ እንጠይቃቸዋለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala መጠየቅ እኮ አይቀርም ያ ሸባብ እንግዲህ ሱአለ ተውቢኽ ወሱአለ ተቅሪር ሌላ ቁርአን ላይ ካገኘን አይጠየቁም የሚል ሱአለ እስቲፍሃም ወስቲዕላም ولا يسأل عن ذنوبهم المجرمون ይላል እኮ አንዳንድ አያ فيومئذ لا يسأل عن ذنبه انس ولا جان جمع وجههم يهون አሁን ያልነው ስለዚህ ምሉ አላህ Subhanahu Wa Ta'ala ዱንያ ላይ ሲሰሩት ከነበረው ስራ ሁላቸውንም እንጠይቃቸውና እንመነዳቸዋለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فاصدع بما تؤمر በመታዘዘው ትእዛዝ ወሆ ተብሊግ ነውና በታዘዝክበት ፍርጥ አርገህ ተናገር የሚሉ አሉ ያው እንግዲህ ኢጅሃር ነው እስዳዕ صدع ማለት እንግዲህ አሸባው ታው በፊቱም ተናግሬ ይሆናል صدع يصدعون خاشعا متصدعا ብዙ ቦታ ቋል አስሉ ሸክ صدع الجدار بن الزام ላይ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا تشككا منشقا متكسرا زم لا يصدع مالت فرق جزاكم القرآن يفرق على شباب كل جارجة ستناقروا خالد بسبسكوا السن بميقبلنا السن بما يقبل مكاكل من يارجا يليا فلذ بالزم مفسروا قالوا تعالى تفسير ابن جرير وليلوچن ስለዚህ በታዘዝከው ትእዛዝ ግልጽ ኢዕላን ኢዝሃር አርገህ ተናገር ያን ስታረግ እንግዲህ ምን ይከሰታል እየተባለ ነው እንደዛ እኮ ነው صدق የሚያረጉበት መካከል ቅድም ያልናቸው ጥሩቅ መካ የሚከፋፈሉ ሰዎች ይህ ሰውዬ እኮ بين المرء وزوجه وبين الاب وابنه ይለያል ያሉ ነበር صد የሚያረጉት የሚለየው እኮ እሱ አይደለም የሚለየው ምንድነው ያጀባ حق እንደዚህ ይለየ واعرض عن المشركين راق ይላሉ ከሙሽሪኮች ራቅ በል ዞር በል እነሱ እንግዲህ አድርሳቸው ሲያበቃ በእነሱ لعلك باخع نفسك እንደሚለው ነው في عده مواضع ካላመኑ ካልሰለሙ ብለህ ራስህን ጉዳት ላይ እንዳትጥል إنا كفيناك المستهزئين አሻፊ ያላጋጮችን እኛ በቅተናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እነሱን በቅተናል ሪሳቸው እንደባሉ አትባعهم كذلك بحق የሚያፈዝ የሚያላግጥ አይኖርም አላህ Subhanahu Wa Ta'ala اخذ عزيز مقتدر ያያዘው ቢሆን እንጂ ከሰበብ ንዙል የሚዘክሯቸው አሉ ተሰፉህ ብናረግ ተፍሲር ብን ጀሪርን በተለይ አምስት ናቸው ብለው ዚክሩ አስማኢህም ብለው ምን ያረጋቸዋል ይዘክሯቸዋል በቅተናል قبل بدر የተገደሉ ናቸው ሁላቸውም قبل الهجرة ብለው من ضمنهم من بني مخزوم الوليد بن المغيرة يذكرال من بني سهم العاص بن وائل يذكرال صحابه አባት ናቸው ሁለቱም ያሸባብ الوليد خالد እና የተወሰኑ ሷሃቦች አሉት ልጆች
وكذلك عاصي بن وائل አሉት የሰለሙ ልጆች ሷሃቢዎች እና እነሱን በቅተናል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ አዛ ያረጉ ነበር ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فكفاه الله በቅተናል ሸኝተንልሃል ወደፊትም እንግዲህ የሚያስቸግረህ አይኖርም የበቃነህ ቢሆን እንጂ والوعد مستمر لاتباع النبي صلى الله عليه وسلم የሚያፌዝ አይኖርም ያ ሸባብ وهذا مشاهد ሸፈልኩ ሰዎች ሸባብ ያላግጣሉ ባለባበሳችን በፊታችን በመናችን ያሸፋሉ ያሸፉ لكن كفانا الله በቃ اهل الحق እርስ በርስ ወህዳ ነው የሚያስፈልጋቸው እንጂ مستهزئ بحق استهزاء የሚያደርግን والله الله ይበቃናል وعد الله لا يخلف كيف يكون يقيننا بالله بالله ያለን يقين حقنا ያያዛችን ይወስናል እንጂ አለዛ الله سبحانه وتعالى وعده لا يخلف አሽዋፊ አፋዚዎችን በቅተናል ይላል الله سبحانه وتعالى الذين النزا مستهزئ وياشوافيون يجعلون مع الله ጋር የሚያደርጉ ኢላሃን አኸረ ሌላን ተመላኪ የሚያመልኩ فسوف يعلمون የሥራ ውጤታቸውን እኛን ሲገናኙ በርግጥ ያውቃሉ ሳያውቁ አይቀሩም በማለት الله سبحانه وتعالى ይዝትባቸዋል ولقد نعلم والله በእውነት እናውቃለን ይላል አውቀናል أنك أنت يضيق صدرك درته متب መሆኑን እናውቃለን بما يقولون الناس በሚሉት አባባል ኩፍር ሲናገሩ ሲያፌዙ ሲያላግጡብህ بك وبأصحابك ልብህ እንደሚጠብ እንደሚጨንቅህ እናውቃለን ይላል الله سبحانه وتعالى ይሄ እንግዲህ ያሸበብ ከርብ ነው ልብ መጥበብ እኮ ችግር ነው በጣም ችግር ነው የሚያስጨንቅህ ነገር ሲመጣ ልብህ ምን ይላል ጠብብ ይላል የዛ ጊዜ ሌላ ሐዲስ ቀርተና كان اذا حزبه امر فزع الى الصلاه ارحنا كو ይላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ارحنا بها يا بلال هذا القران እዛ ሐዲስ ጋር ማዕናው አንድ ነው እነሱ በሚሉት ልብህ እንደሚጠብ በርግጥ እናውቃለን ስለዚህ فسبح بحمد ربك እነሱን ታዋቸውና ከዚህ ከጭንቀትህ ወደኛ ፈዛዕ አርግ ጌታህን በማመስገን ጌታህን አጥራ ወኩም من الساجدين ስጁድ ከሚያረጉ ከሚተናነሱ ባሮቻችን ሁን يا سجود ምንድነው جزء من اجزاء الصلاه اطلق واردت به الصلاه كلها بلنا لكم من اطلاق البعض واراده الكل ባይሆን እንደዛ አይሆንም የዛ የኩሉ ምን ሲሆን እንጂ ተብሏል ሩክን ካልሆነ ነፍል የሆነ ነገር ያሸባብ ላይ ይطلق على الكل ስለዚህ ምን እንረዳው ስጁድ ከሶላት ሩክን ነው من اركان الصلاه ሌላ ቦታ ወርካዑ إلنا مع الراكعين له من إطلاق الجزء أهونم وإرادتي ركوع من مهن الرجال كصلاة ركن يا لسو صلاة يلا طيب سلزة أهونم الله سبحانه وتعالى لبه النسو بميلوت እንደሚጠብ حرج ላይ እንደሆንክ እናውቃለን እሱን ታው እነሱን የኋሊታው ዋርጋቸውና እኛን አጥራ ለኛ ስገድ ቀልብህ ይሰፋልሃል ጥበትህ ጭንቀትህ ይወገድ ይከላልሃል በማለት ነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም ያዛል واعبد ربك ጌታህን ተገዛ አምልክ حتى ياتيك اليقين موت بدي اليقين هو الموقن به فعيل هنا ነው እንጂ بمعنى ምንድነው አሉ موقن مفعل ናይቀና ስለሆነ እና እሱ ጥርጣሬ የሌለበት ሙቃን የሆነው ሞት እስከሚመጣህ ድረስ እኔን አምልክ ይላል الله سبحانه وتعالى فامتثل رسول الله صلى الله عليه وسلم وعبد ربه حق عبادته حتى اتاه اليقين من ربه ايوه እንደዚህ እኮ ነው ሌሎች መተው በሌላ ባህር ገብተው ሆነርከን ላይ ስንደርስ ኢባዳ ምን ይልናል ይፋቅልናል والله كذبوا على دين الله وافتروا عليه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ታመው እንኳን ያሸባ እግራቸው
ሰውነታቸውን መሸከም ባቃተበት ሰዓት ሷሃቦቻቸውን ጠርተው እዚህና እዚህ ገብተው አባስና አሊ ረዲየላሁ ዐንሁማ ወሰዱኝ ብለዋቸው ሶፋ ቆሟቸው። ከማን ነው ዒባዳ የሚፋቀው? ያ ሸባብ ማን ይዞት የመጣው ሸሪዓ? ይሄ ተካሊፉ የአዋሞች ነው። እኛ ሆነ እርከን ድረስ እንገባለን እንሰግዳለን። ያን እርከን ስናልፍ ምን ይሆንልናል? የሚለው በአገራችን ወልዮች የሚባሉ ሰዎች መስጊድ መመላለሱ ይሄ የአዋም ነው። እኛ ያንን እርከን ምን አድርገናል ነው የሚሉት። ማን ይዞት የመጣው ሸሪዓ? ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተخط قدمه في الارض እግራቸው እንኳን እኮ ሰውነታቸውን ምን ማረጋግጦት ነው? ያሸባብ መያዝ እስቲቅላል ማድረግ መሸከም አቅቶት ወሰዱኛ። እግራቸውን እየገተቱ ሶፍ መሃል ተቆመው እዛ ነው እንግዲህ በበነጋው ወይም ሞቱ የሚባለው። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሳቸው ሸሪዓ እንደዚህ ነው። የቂን መውት ማለት ነው። የቂን የተባለው ሸክ ስለሌለበት እዚህ አያ ያገኘን ነው የቂን መውት ለመሆን። ሌላም ይመጣልናል في اواخر المدثر حتى اتانا اليقين ይላል። طيب حديثም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሆነ ሱሐቢያ አንሳሪያ መታወራው ሐዲስ አለ። የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጥቢ ወንድም ዑስማን ኢብኑ መዝዑን የተሰኘ من بني جمح هاجر الهجرتين ወደዚህ ወደ ሐበሻም ከመጡት ሱሐቦች ነው። ወደ መዲና ሂጅራ አድርገው اول من دفن في البقيع من المهاجرين ما ነው ብለናል። ይሄ ሰውዬ ዑስማን ኢብኑ መዝዑን خالو ابن عمر اخو امه እሱ የሞተ ጊዜ ያቺ ሴትዮ እንግዲህ ሙሃጅሮችን ይከፋፈሉ ነበር በጣም። እሱ ለኛ ደረሰንና እኛ ጋር ነበር ሳይው በጣም ውብ የሆነ ሰውዬ ነውና ታመመና ሙቶ ከፍነው ተሐንጠውት ምናምን ሲጨርሱ መሰከርኩለት ላለ እኔ በማቆ ደረጃ እንደዚህ ነህ ብላ መሰከረችለት። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉት? ሻሂዳችን اما هو فقد اتاه اليقين وهو الموت እና ይሄንን የምትዩ ምን አሳውቆሽ ነው? እኔ እንኳን ረሱላህ ሆኜ ይሄንን ለራሴ ማለት አልችልም። على كل الاحوال ይሄንን አሉ። ሻሂዳችን فقد اتاه اليقين ማለት الموت ማለት ነው። የቂንን እኮ በሌላ የሚፈስሩ ሰዎች አሉ። ይሄ ተፍሲር ኢሻሪ የሚሉት ተፍሲር አላቸው። التفسير الإشاري بتام في حدود ضيق نوع من أنواع التفسير نوبلاوه قل مفتوحا كذا عدل سلزي موت اسكمي متأهدرس ان انت قزاين علاتشو أسواتشين اساتشو ناتشو عبادة بتلي دقمو صلاة مسكتبتها قد أميل عاقله اسكال درس ለዛኮኑ ፉቃሃዎቻችንን ብንሄድ በምንም እኮ የለሉ ናቸው። እነዚህ ከዚህ እንወጣለን የሚሉ ሰዎች ላ ፊል ኪታብ ወላ ፊ ሱና ወላ ፊል ፊቅህ الاسلامي في المذاهب من مذاهب የምታይም እንደዛ በኢሻራ መስገድ ከቻልክ አቅልህ ካለ ሰላት ምን አይሆንም? አይሰግድልህ አይፋቅልህ። የሚፋቅበት አጋጣሚ የለም። ላኪን ዲኑና ይስር ስለሆነ ቆመህ መስገድ ከቻልክ ትቆማለህ፣ ካልሆነ ትቀመጣለህ፣ ካልሆነ ትንጋለላለህ። ونعود إلى تفسير الشيخ رحمه الله. الرأي نوري مسلنيا للسنة إلى تفسير الآيات المقروءة من قبل قوله تعالى إن في ذلك لآية للمؤمنين. وفي هذه القصة من العبر كعبر وجهنا سلفنا قصة لا يلال عنايته تعالى بخليله إبراهيم عليه السلام. الله سبحانه وتعالى اعتناء من كواكبوا خليل وداج إبراهيم. فإن لوطا عليه السلام من أتباعه إمات على عنكبوت لاي فآمن له لوط ومع هذا ابن أخيه منه وممن آمن به فكأنه تلميذ له فكأن لوطا تلميذ لإبراهيم عليهما الصلاة والسلام عند درسان. فحين أراد الله إهلاك قوم لوط يلوط سوتشي ما تفات يسبق زي الله سبحانه وتعالى حين استحقوا ذلك متفات يتقباتشو أمر رسله الملائكة
الذين أمروا بإهلاك قوم لوط أن يمروا على إبراهيم عليه السلام من عنايته بالخليل نزا يلوط سوت እንግዲህ ሃላክ ተገብቷቸው በዛ በወንጀላቸው መሰረት ሊጠፉ ሊያጠፋቸው ሲፈልግ ዝም ብሎ ቀጥታ ወደ ቀውሙ ሉጥ ሳይልክ ወደ የትላካቸው من عنايته بخليله إبراهيم كي يبشروه بالولد عندنا ويخبروه بما بعثوا له نعم عندنا እንግዲህ በኢስሐቅ ሊያበስሩት ሌላ ደግሞ ዋናው ሙሂማችን አያው ላይ እንግዲህ فما خطبكم ማለው ላይ እንደቀራ ነው إهلاك أو ملوط እንደሆነ የተላኩበት ነገር حتى إنه جادلهم عليه السلام في إهلاكهم تጨቃጨቁ ሆድም ላይ አልፏል አልعنكبوتም ላይ ይመጣል حتى أقنعوه بعد المحاورة والمجادلة እንግዲህ اقناع አረጉ رسولዎች فطابت نفسه ደስ አላቸው እንግዲህ ተማመኑ وكذلك لوط عليه السلام لما كانوا أهل وطنه ነዛ ሰዎች ማለት እንሳቸው ሰዎች ያው ሀገሬ እሳቸው ያገር ሰው የሆኑ ጊዜ فربما أخذته الرقة عليهم إذنت ليزو إمتشال والرأفة بهم قدر الله من الأسباب ما به يشتد غيظه وحنقه عليهم እንግዲህ ይሄ ስላለ እንደዛ እንዳይሆን አስባቦችን አላህ አዘጋጀ ደገሰ የሉጥ غيظ ቁጣቸውን የሚያበረቱ وكذلك ጥላቻቸው على قومه በጣም የሚበረታበትን አስባብ አላህ Subhanahu Wa Ta'ala አሟላና አዘጋጅቶ በጣም እንዲጠሏቸውና ሕንቅ እንዲያረጉ አደረጋቸው ሉጥን حتى استبطأ إهلاكهم لما قيل له إن موعدهم الصبح እንግዲህ من شدة غيظه وحنقه عليهم የመጥፊያቸውን ሰዓት እንኳን ምን አድርገው ቆጠሩት ሉጥ ረጅም ነው أليس الصبح بقريب تابع ومنها أن الله تعالى أي من العبر التي نستفيدها من هذه القصة إذا أراد أن يهلك قرية ازداد شرهم وطغيانهم فإذا انتهى أوقع بهم من العقوبات ما يستحقون لأننا من استبطاء ما درج اللبن يا شباب قرآن اللي أطفى سيفلك النزاتوج في القمة في غاية الضلال اندي درسو يا رقات شوال እዛ እንግዲህ የሚያረጉትን ሁሉ አርገው ሲጨርሱ ካላህ ማምለጥ አይቻል ምን ያረጋቸዋል ይይዛቸውና በዕቁባው ያጠፋቸዋል قوله تعالى وإن كان أصحاب الأيكة لظالمين إلى آخر الآيتين وهؤلاء قوم شعيب نعتهم الله وأضافهم إلى الأيكة ندي أيكة شجر الملتف نوبلنا زلاي دغمو اول بستان كثير الاشجار ወደ አይካ ያስጠጋቸውና አስሐቡል አይካ በመሆን እንግዲህ እዛ የሚኖሩ ስለሆኑ ነው አስሐብ የተባሉት የወሰፋቸው ወሰፈው ማለት ነው ናዓተው ليذكر نعمته عليه እኔ በእነሱ ላይ ጸጋው ነበር የዚህ ጸጋ ባለቤት አድርጋቸው ነበር ባለቤቶች وأنهم ما قاموا بشكر نعمة الله عليه بل جاءهم نبيهم شعيب عليه السلام فدعاهم إلى التوحيد وترك ظلم الناس في المكاييل والموازين وعالجهم على ذلك أشد المعالجة فتعمل ولانا الواتشو إبرتا يونا المعالجة فاستمروا على ظلمهم في حق الخالق بعدم الإيمان به سبحانه وتعالى وفي حق الخلق بتطفيف المكاييل والموازين ولهذا وصفهم هنا بالظلم فإن كان أصحاب الأيكة لظالمين كإن انقدي مخففايتنات من الثقيلة بقرينة الله أمبلا بمؤكدتين أرجو الله سبحانه وتعالى بدايوش اندهونو يا الله حق يا السرو يسون حق مبدلون دهونو الله وصفاتهم فانتقمنا منهم فأخذهم عذاب يوم الظلة إنه كان عذاب يوم عظيم وإنهما أي ديار قوم لوط وأصحاب الأيكة
لبإمام مبين أي لبطريق واضح يمر بهم المسافرون كل وقت فيبين من آثارهم ما هو مشاهد بالأبصار فيعتبر بذلك أولو الألباب እንግዲህ بين المدينة والشام የሚገኙ ቦታዎች ናቸው የሁለቱም ተብሏል ግልጽ ሆነ መንገድ ላይ ናቸው የሉጥ ሰዎችም የሹዓይብ ሰዎች አገር እና በዛም ይመላለስ ለንግድም ሆነ ለሌላ اعتبار ሊያረግ ይገባል وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل يمتعلنا لندالنا كله في الصافات وقوله لقد كذب أصحاب الحجر المرسلين إلى آخر الآيات يخبر تعالى عن أهل الحجر وهم قوم صالح عليه السلام الذين يسكنون الحجر المعروفة في أرض الحجاز أنهم كذبوا المرسلين أي كذبوا صالحا ومن كذب رسولا فقد كذب سائر الرسل عليهم الصلاة والسلام جميع الرسل أو بقية الرسل على كلمة سائر لاتفاق دعوتهم يقول لهم أن اعبدوا الله ما لكم من إله غيره لا من ملته أن ننسلوها وليس تكذيب بعضهم لشخص عندهم سيستبابلوا تنقدي يشعيب سوى شعيب لما هناك ولا لما كو يستبابلوا يامتوا تنحق ነው ሐቅ አይደለም ያሉት ስለዚህ ሌሎች የሚዘውት የመጡት ያው ስለሆነ ابناء علات ነው እንዳልነው ሁሉ ለዛ ነው ولقد كذب اصحاب الحجر المرسلين ብሎ الله سبحانه وتعالى ያላቸው بل لما جاء به من الحق ለሱ ነው የሚያስተባብሉት الذي يا رسول ይዞት የመጣው ሐቅ اشترك جميع الرسل بالاتيان به وآتيناهم آياتنا الدالة على صحة ما جاءهم به صالح عليه السلام من الحق التي من جملتها تلك الناقة التي هي من آيات الله العظيمة كالنزام كاكل عندها الناقة فكانوا عنها معرضين كبرا وتجبرا على الله فنقطوا يراقوا تنقدي ككراتنا والله لا يكمن بطرراتቸው የተነሳ وكانوا من كثرة إنعام الله عليهم يتخذون من الجبال بيوتا آمنين من المخاوف مطمئنين في ديارهم فلو شكروا النعمة وصدقوا نبيهم صالحا عليه السلام لأدر الله عليهم الأرزاق أرزاق سيسايون انقدي ينبابا يا بزالاتشو نبر ولا أكرمهم بأنواع من الثواب العاجل والآجل يا كبراتشو نبر ولكنهم لما كذبوا وعكروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من الصادقين مدي بزبوطان لزنوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من الصادقين في الأعراف من المرسلين من الليل أعراف 77 سنتنا وانقص نعم سلازي إن كنت من المرسلين إن كنت من الصادقين معناه متقارب فأخذتهم الصيحة مصبحين فتقطعت قلوبهم في أجوافهم قلبوቻቸው ሰው ውስጣቸው ወዳቸው ውስጥ ቁርጥርጥ አለ وأصبحوا في دارهم جاثمين هلكا كالتفسير ነው جاثمين ላለው የተንከፈረሩ ሆኑ مع ما يتبع ذلك من الخزي واللعنة المستمرة الناس ያጋጠማቸው ከዛ በኋላም የመጣ ትውልድ እንግዲህ ያዋርዳቸዋል ይረግማቸዋል በአኺራ የተዘጋጀላቸው ደግሞ أكبر من هذا فما أغنى عنهم ما كانوا يكسبون لأن أمر الله إذا جاء لا يرده كثرة جنود ولا قوة أنصار ولا غزارة أموال يا الله في الصامي والثاني كمتا جنوده ብዙ መሆኑ ሰራዊት ምንም አያብቃቃ አላብቃቃቸውም እኮ ያሸው ፍርዓውን አብቃቃው ከثرቱ ጁኑዲ አላብቃቃው كذلك ሌሎችም ማን ቃሩንን አብቃቃው አላብቃቃው የሚያሸባ አላህ ያጁ ሲላት መሬት ያዘችው فخسفنا به الارض كو من جنود الله كنات ارض የሚያሸባ وما يعلم جنود ربك الا هو
يا الله تزاز كمتع متمكبت عينة ممك يا بنور لا يغني عنك فتيلة منهم ما يبقاك نجر عيد الأنصار وجههم مبزاتاتهم سلزه اعتبار مادرك ينور ربنا لألا نغتر بجنودنا أو بأنصارنا إذا كان لك أنصار أو جنود أو أموال. وقوله وما خلقنا السماوات والأرض وما بينهما إلى آخر الآيتين أي ما خلقناهما عبثا باطلا لجعوتا بباطلا لم يفترناك كما يظن ذلك أعداء الله الكفار بل ما خلقناهما إلا بالحق الذي منه أي من الحق أن يكونا بما فيهما مع ما فيه استاتشو بالبتك عليك دالتين على كمال خالقهما نسون يفتر النسوس يعلنم يفتر بالنس معل يتمعلى بمهن لي اندي أملاكتنا واقتداره وسعة رحمته وحكمته وعلمه المحيط أهم بتباله الله لي أملاك شرقا يفترناتشو وأنه الذي لا تنبغي العبادة إلا له وحده لا شريك له أملكه للسنجي لمنم أي قبام بمالت لا ينقريت أقوامي أملاكاتشو تشارقن ملكتنا تأمر يفترناتشو وإن الساعة الآتية لا ريب فيها لخلق السماوات والأرض أكبر من خلق الناس قدي جزء آيان من سورة غافر ولكن أكثر الناس لا يعلمون ما الدلال كما سيأتي فاصفح الصفح الجميل سيفسر لنا الصفح الجميل وهو الصفح الذي لا أذية فيه من معنات الربشة إلى اللبت الصفح الجميل مالت السنة بل يقابل إساءة المسيء بالإحسان قريها ودانت ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم دم إساء بإحسان وذنبه بالغفران تساستوك هنا عفو بماله لتنال من ربك جزيل الأجر والثواب كجيتا انقدي هنن أرقيتا بالكو بزو من داننا بزو ثوابوچين انتاقي فإن كل ما هو آت فهو قريب وقد ظهر لي معنى أحسن مما ذكرت هنا استدراكي يا رجونا أهم بزي فسروا كزي يتشالى دقمو معنا الله سبحانه وتعالى فتح علي ظهر لقلصهن اللي وهو أن المأمور به هو الصفح الجميل أي الحسن الذي قد سلم من الحقد كتلاتشان والأذية القولية والفعلية دون الصفح الذي ليس بجميل جميل يعني هنا صفح الله الصاد لم يتفلق وهو الصفح في غير محله الصفح والغير الجميل قال بوتاو كون السوء بس التعززمن فلا يصفح حيث اقتضى المقام العقوبة كعقوبة المعتدين الظالمين الذين لا ينفع فيهم إلا العقوبة وهذا هو المعنى معنى يوم يتعالى تككلن يوم معنى الكامل يهنو مالتاتشون سلزن قرية عفو مالت عندنا نسوج عفو سلواتو كهون بفتن بيه هنا انكسار يارقوا إلى صوابهم من ملسين ورالو الناس من يتدرقالوا بلنا صفح عفو يتدرقال تغض طرف عنه على الزاع عفون كالبوتاو مسلحة سنورون عفو متازز بتكون ملوت ابن عثيمين رحمه الله النزال وده مضرك هذا الرأس عفو مالته راسه حرام كل يوم لذلك ده مثال إننا مطو المعتدين على حقوق الناس وكذا زارين بتتو انقدي زاري تنش وصدوبك هنا نقا دقمو ليلا يوسدا ليلا يبزو سو كاندم كذا يالا እንደዛك هنا العفو ليس صفحا جميلا سلالا دل الزالاي عقوبة تردعه يدرقا يهنن معنى الله سوقو كفتو للنيال إن ربك هو الخلاق لكل مخلوق العليم بكل شيء فلا يعجزه أحد من جميع ما أحاط به علمه قد هو النقر يوقال علمك كببون المخلوقات باتك على يمياسنو يل وجرى عليه خلقه
وذلك سائر الموجودات الذي أحاط به علمه وجرى عليه خلقه الله خلقه نجر يلا الله ما يوقع يلم جميع المخلوقات الله يوقع علمه محيط بهم نو يفتراتشون كلهم السنو كسو እንግዲህ የሚያስነው አላህን የለም وقوله ولقد آتيناك 7 من المثاني إلى نهاية السورة يقول تعالى ممتنا على رسوله ጸጋውን እንግዲህ የቆጣጠረና ተንበጻደቀ ሲሆን ምን ይላል ولقد آتيناك 7 من المثاني وهن على الصحيح شيخ የሚሉትን እንግዲህ السور السبع الطوال دي طويلة جمع كهنا طوال عندنا حديثوች ላይ الطول بين الواو واللام الف ساينور كهنا يطول جمع هنا كبر انها لإحدى كبر የማን جمع هنا يكبرى يمصغر ايهم يطولا كهنا الطوال كهنا የዛኛው ነው على غير القياس يطوال ነው የሚሉም ቢኖሩ የዛኛው جمع ይሆናል على القول الصحيح ነው አሉ ረጃጅሞች ሚኢን የሚባሉ ይኖራሉ እንግዲህ እነሱ ናቸው البقرة وآل عمران والنساء والمائدة والأنعام والأعراف والأنفال مع التوبة يعني ما أرجو يا لنا شباب الصحيح إن الزناتشو ودي 7 تبالو 7 صور سلاون مثاني يتبالو تدقمو أخبار قصصوج ስለሚደጋገሙባቸው وكذلك التوحيد سور المكية تكرتاቸው በምን ላይ ነው ብለናል ያሸባ እነዛውን የተባሉት አብዛኛዎቹ ምንድናቸው طيب እንደዛ ስለሆኑ መደንያዎች ማል أو أنها فاتحة الكتاب 7 من المثاني فاتحة الكتاب ሁለተኛ ቀውል አረጉት لأنها 7 آيات በአዋመጡ የተረጀው ነፍስ የወረደው በዝነው ብለናል እንግዲህ ሁሉንም ያካትታሉ ካልንም ሰዋብ ነው فيكون عطف القرآن العظيم على ذلك من باب عطف العام على الخاص نوال እንግዲህ ولقد آتيناك 7 من المثاني ب7 طوال بنفسر بفاتحة بنفسر والقرآن العظيم من عطف العام على الخاص لكثرة ما في المثاني من التوحيد وعلوم الغيب والأحكام الجليلة وتثنيتها فيها 7 المثاني تبلو يتوصفوا تنقدي النزاهنا لناتشو صوروች ውስጥ توحيد علوم الغيب الأحكام الجليلة النسو ببزات سلتذكرنا سلتدقاقموا النزاو 7 طوال وسط وعلى القول بأن الفاتحة هي 7 المثاني معناها أنها 7 آيات تثنى في كل ركعة 7 የተባለችው 7 አንቀጾች ስለሆኑ مثاني የተባለችው ደግሞ እንግዲህ ምን ተስሚያ ነው ባሉት እየሄዱ ነው ራጅሁም እሱን ነው የሚያረጉት في كل الصلوات ስለምትደጋገም من الثناء كهنا أثنى علي عبدي تنانسن قراء የነበረው ሐዲስ ያጀባ የሆነ አያ ሲቀራ አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም أثنى علي عبدي من الثناء وإذا كان الله قد أعطاه القرآن العظيم مع 7 المثاني كان قد أعطاه أفضل ما يتنافس فيه المتنافسون እንግዲህ متسابقዎች ሚሽቀዳድሙበት በጣም የበረታውን የሰጠው ሆነ وأعظم ما فرح به المؤمنون قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون كما مضى سبق في يونس ولذلك قال بعده እንግዲህ ምንድነው መሆኑ أفضل ما يتنافس فيه المتنافسون وأعظم ما فرح به المؤمنون لمهون كزهن قال بኋላ من አለ لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم أي لا تعجب إعجابا እንደዛ ነው የተሰማው አጂባ ነው የሚባለው የሚሏሉ አጂባ ያዕጀቡም ከሆነ لا تعجب መደነቅን አትደነቅ يحملك يا إعجاب ميغفافه يهون على إشغال فكرك بشهوات الدنيا دي إشغال قالوا الشيخ إن أشغلا
اللغة صحيحانات مالتاچو نو بتزاوري اشغال የሚለውን መስደር ማምጣታቸው ሰዎች የሚሉት ወይ خطأ ነው ወይ لغة رديئانات ነው የሚባለው አሽغለ بالهمس شغلتنا اموالنا እኮ ነው የሚላቸው شغلتنا اموالنا واهلنا فاستغفر لنا فتح ነው ማለት ስለዚህ شغله ራሱን ችሎ ثلاثي متعدد مصدر የሚሆነው فعل قياس مصدر المعدى ነው شغل ነው እና على شغل فكرك افصح هنا ያቺ እንግዲህ ረዲአ ሆና አለች በሚሉት አባባል غلط ናት በሚሉት አባባል ደግሞ የተአየን شغل መሆኑ ነው على اشغال لا كل الاحوال بشهوات الدنيا التي تمتع بها المترفون المنعمون الناس يتطاقموባት የሆነ የዱንያ ሻዋት በሱ ፍክርህን አስተያየትህን بيزي بميارق ملكو اندات تدنك واغتر بها الجاهلون واستغني بما أتاك الله من المثاني والقرآن العظيم بسو تبقاك يبقى يبقاهم موي انجدي متنافسوش بتام متنافس كم يارقوبت مؤمنوش كم يدستوبت هلو نقر اندزه القرآن يلام انا بسو تبقاك علاتشو تفسير ابن عيينان قدم لحديث من لم يتغنى بالقرآن فليس منا ملون بزه فسرال بلنا ولا تحزن عليهم فإنهم لا خير فيهم يرجى مكجل هنا خير أصلا يلاتشو من النسوس ولا نفع يرتقب متطابقوا يغنيال بله تقمم يلا فلك في المؤمنين عنهم أحسن البدل وأفضل العوض سل الناس ጥሩ የሆነ በደልና በላጭ የሆነ عوض ተከታዮች ሙእሚኖች ሱሐቦች ዘንድ አለ واخفض جناحك للمؤمنين أي ألل لهم جانبك ጎንህን እንግዲህ ለዘብ አድርግላቸው وحسن لهم خلقك محبة وإكراما وتوددا ينستارق دمو لنزه أجيد وقل إني أنا النذير المبين أي قم بما عليك من النذارة وأداء الرسالة والتبليغ ما قوم يالبه انقدي أصفرارا يتبالكون ما أصفرارا رسالة بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته رسالة أدرس لا روكم لا كربم والعدو والصديق لا تلاتم لا وداجم فإنك إذا فعلت ذلك فليس عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء كما مضى في الأنعام وقوله كما أنزلنا على المقتسمين أي كما أنزلنا العقوبة على المقتسمين على بطلان ما جئت به قدي من القسم ما رقاتشون على بطلان ما جئت به مملو يهونو أنت يا متاه نقر باطل بمهونو له الساعين لصد الناس عن سبيل الله الذين جعلوا القرآن عضين أي أصنافا وأعضاء وأجزاء يصرفونه بحسب ما يهوونه فمنهم من يقول سحر ومنهم من يقول كهانة كافوان مكسر من وراء اللو عند حرفاء أدرقه ومنهم من يقول مفترا إلا إفكم مفترا إلا سحر مفترا املوا اللو إلى آخره إلى غير ذلك من أقوال الكفرة المكذبين به أي بالقرآن الذين جعلوا قدحهم فيه قدح ضد المدح وما نوراتشون يدرقوا ليصد الناس عن الهدى فوربك لنسألنهم أجمعين أي جميع من قدح فيه قرآن يقدل وعابه وحرفه وبدله نزهن اللباتك عليه نطيقاتشوالن عما كانوا يعملون وفي هذا أعظم ترهيب وزجر لهم عن الإقامة على ما كانوا يعملون على ما كانوا عليه نسخان لزم زام يسربت له كما قتل الاستهزاء بالقرآن وتكذيب القرآن وقد القرآن زال እንዳይ ቀጥሉ በጣም ያስፈራራል የከባድ የሆነ ማስፈራራቸው አለበት ثم أمر الله رسوله أن لا يبالي بهم ولا بغيرهم وأن يصدع بما أمر الله ويعلن بذلك لكل أحد ولا يعوقه عن أمره عائق
يعوقنه إلى لأنت إله طيب بس ችግር የለውም ولا يعوقنه ብሎ حركونه عقه يعوقهم متعدد عوق تعويق እንግዲህ ለተክሲር ሊሆን ይችላል አው عقه الامر متعدد ነው ራሱ ثلاثي ዋናው አሁን ችግራችን وقل بعد ما ولم وبعد لا ኑን ተውኪድ እኮ ህግ አላቸው ብለናል የምትገባበት ቦታ አላት على كل الاحوال እንግዲህ እንደዛ ነው የሚለው ኑን ተውኪድን ታያላችሁ መድخሏን في الخلاص እንደዛ እኮ ነው የሚሉት واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة لا እንዳንሎቹ لا تصيبن ቀሊል አይደል ካላ በኋላ መተአከዱ ቁርአን ደግሞ በቀሊል እኮ አይተሐመልም ያሸባ እዛ ላይ እንግዲህ ወተቋል المهم في معرض الطلب ነው ነገርዮሽ نعم እዛ ጋር የተያያዘ ስለሆነ ጦለብ ላይ አስለን ትገባለች ጦለብ ላይ ትገባለች ስለዚህ ያያ ከለለ ግን አሁን ولا يعوقنه ولا يعوقنهم ብለን ብንቀራ ኑን ተውኪድ መግባቷ ቀሊል ነው وقل بعد ما ولم وبعد لا كلم كلا كما በኋላ ኑን ተውኪድ መግባቱ ምንድነው ነው የሚሉት ቀሊል ነው አይሆን وكذلك وغير اما من طوالب الجزاء شروطዎች እኮ አሉ አደዋቱ ሸርጥ ምንላቸው እነሱ ላይ ራሱ ኢማ ካልሆነች ኢንና ማይቱ ተጨምራ ካልሆነች በስተቀር በኑን ተውኪድ ተአክዶ መምጣቱ حتى بعد طوالب الجزاء ቀሊል ነው ነው የሚሉት ከኢማ በኋላ ከሆነ ቁርአን ላይ በጣም ብዙ አለ ብለን አምሲላ ወሸዋሂዶችንም ዘክረናል على كل اكثر جاده عدم دخول التوكيد ويعلن بذلك لكل احد ولا يعوقنه عن امره عائق ولا يصده اقوال المتهوكين المتحيرين المضطربين واعرض عن المشركين اي لا تبالي بهم دنتا ينوره وياتبلاچون واترك مشاتمتهم ومسابتهم مقبلا على شأنك الناس من قيمه የሚሰጣቸው አይደሉም እነሱ ጋር አፍ አትካፈት አትስተዳደብ አትነዋወር እነሱን ሪሳላህን አድርሰህ ኢንዛርህን አድርሰህ ወደሚጠቅምህ ነገር በጠቃሚህ ነገር ቢዚሁን እንደዛ እኮ ነው እኛም ዳዕዋህን ካደረስክ በኋላ እንቆቅልሽ እንድትገጥሙ የሚፈልገው ሰው አለ አይደል ግዚያህን እሱ ጋር እንድታቃጥል እሱ ግዚያውን ስለሚያቃጥል ጊዜ እንዲቃጠል የሚፈልግ ሰው አለ አብሊغه الحق حقን ያለ ለብስ ታደርሰውና ታብራራለትና በሚጠቅምህ ነገር ምን ተሆናለህ مشغول هون إنا كفيناك المستهزئين بك وبما جئت به بانتم يشوفوا ميالاقطوا ميافيزوا انت يزوا بمتاهو حق ميافيزوا ميالاقطون بقتنها وهذا وعد من الله لرسوله صلى الله عليه وسلم الا يضره المستهزئون راون انجدي شددوا رفعتها لانه مخففا ليارغون مستهزئوች ضرر እንደማ ያደርሱባቸው ቃል ተስፋ ቃል ኪዳን እየገባ ነው አላህ Subhanahu Wa Ta'ala وان يكفيه الله اياهم بما شاء من انواع العقوبه وقد فعل تعالى نعم وعد من ارغول يالو ነው ገቢራው ያርጎታል فانه ما تظاهر احد بالاستهزاء برسول الله صلى الله عليه وسلم وبما جاء به الا اهلكه الله وقتله شر قتله على مر العصور والدهور يتجربنا በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም استهزاء የሚያረግ ይዘውት በመጡበት ሐቅ استهزاء የሚያረግ የለም አሟሟቱ ራሱ አይከፉ የከፋ شر قتله الله سبحانه وتعالى يያዘው ቢሆን እንጂ ثم ذكر وصفهم وانهم كما يؤذونك يا رسول الله فانهم ايضا يؤذون الله الذين يجعلون مع الله الها اخر يؤذون الله ويجعلون من نسخه እንዳለ وهو ربهم وخالقهم ومدبرهم እንግዲህ ተንከባካቢያቸው የሚያስፈልጉትን የሚያሟላላቸው መድዋራቸውን የሚከላላቸው ፈጣሪያቸው አስተናባሪያቸው እንኳን እኔ ሆኜ እያለሁ
ምንም የማይሰራላቸውን እኔ ጋር معبود አድርገው ይገዛሉ فسوف يعلمون غب أفعالهم إذا وردوا القيامة قيامة ሲወርዱ የሥራ ምላሽ ውጤታቸውን ሳያውቁ አይቀሩም ቀድሞ እንግዲህ وعد لرسوله صلى الله عليه وسلم ነው እንዳልነው إنا كفيناك المستهزئين ይሄ فسوف يعلمون ደግሞ وعيد شديد لهم ዛቻ ነው ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون لك من التكذيب والاستهزاء فنحن قادرون على استئصالهم بالعذاب قبزا مسرتاچون بماطفات ላይ በቅጣት ቻዮች ነን والتعجيل لهم بما يستحقونه የሚገቡትን ቅጣት ባስቸኳይ ማምጣትም እንችላለን ولكن الله يمهلهم ولا يهملوا حليم የሚባል ስም አለው አላህ ብለናል ጊዜ ይሰጣቸዋል ሊተወብቱ ይችላሉ ለዛ እንደዛ ተብሎ ለኢቃመት الحجة عليهم ያ የተወሰነላቸው ጊዜ ሲመጣ ኢህማል ያደርግ فأنت يا محمد سبح بحمد ربك فسبح من نسخال አያውም የሚለው ምንድነው ያጀባብ بالفاء ስለሆነ የኛው نسخه في باء فسبح نعم سنو صوم موافق للآية وكن من الساجدين أي أكثر من ذكر الله وتسبيحه وتحميده والصلاة فإن ذلك يوسع الصدر ويشرحه ويعينك على أمورك يلنهن مادرك لبه يعني يطببون ياسفا لها كذلك على أمورك يقزها واعبد ربك حتى يأتيك اليقين أي الموت أي استمر في جميع الأوقات على التقرب إلى الله بأنواع العبادات فامتثل صلى الله عليه وسلم أمر ربه فلم يزل دائما مستمرا مداوما مالتنا في العبادة حتى أتاه اليقين من ربه صلى الله عليه وسلم تسليما كثيرا تم تفسير سورة الحجر والحمد لله رب العالمين آمين الحمد لله رب العالمين دعائيانو يالونو آمين مالتاتو نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد آله وصحبه أجمعين